تي سڀاڻي الائي ڪيترا ايندا پر توهان جي مهماني ڪونه ڪري سگهيس. مان سنڌ کي ائين چوان ٿو سڀني کي سلام سنڌ سڄي کي سلام. او ڀڳل دل ڪڏهن به سڄي ڪانه ٿيندي. جي ڳنڍبي تڏهن به اوڙي ڪانه ٿيندي. چندر چيو آ. هي محبت جو آ گاڏو چندر ڪڏهن تون ٿو ڌڪين ڪڏهن ڪڏهن تون ٿو ڌڪين ڪڏهن مان ٿو ڌڪيان. اچو ته محبتون محبتون پوکيون بس گنج. السلام عليڪم دوستو اسان هن وقت موجود آهيون مورو شهر ۾ ۽ مورو شهر سان تعلق رکندڙ ڪلاسڪ راڳي ۽ پنهنجي صنف جو مهان راڳي سوڍل فقير جيڪو آهي هن وقت علالت واري زندگي جو قاعدو بسر ڪري پيو هن جي تان ڪنڊيشن ڏسي سگهو ٿا ته هو ڪيترو الله الله سائين تان کي حياتي ڏيندو الله سائين تان کي حياتي ڏيندو ۽ تمام ئي بهترين جيڪو آهي پنهنجي صنف جو سنگر رهيو آهي ۽ هن وقت اسان هن وقت موجود آهيون سائين سان وڌيڪ جيڪو آهي سو ڳالهه ٻولهه ڪيون ٿا ته اهو ڇا ٿو چئي ان جي ڪيتري مالڪي ٿي آهي ڪيتري ناهي ٿي ۽ جيڪي ٻيون جيڪي قومون هونديون آهن اهي پنهنجي ڪلاسيڪل راڳين جي پٺ ڀرائي ڪنديون آهن انهن جي جيڪا سار سنڀال لهنديون آهن سوڍل فقير پنهنجو قيمتي ٽائيم ڏنو اسان کي ان جي وڏي مهرباني تان پنهنجو تان پنهنجو قيمتي ٽائيم سائين نه اهڙي ڳالهه ڪانهي ڪا آئون ويٺو ڳايان اري لوگو تمهارا ڪيا مين جانو ميرا الله جاني مين جانو واه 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 مين جانو ميرا عابده پروين عابده پروين ويٺي ۽ مهدي حسن ويٺو ها مون فوڪ ڳايو. اڇا. ڪلاسيڪل به آهيان پر ڳائيندو فوڪ آهيان. جيڪو ننڍڙا ٻار پسند ته بيٽا جو به گايا آپ ني اڇا گايا هي. مان وڃي ڪرسي تي ويٺو وڃان ته عابده پروين ويٺي آهي. ڪلام لکرايائين ڀريا روڊ ۾. چيائين تي سوڍا فقير هي ڪلام مون کي لکي ڏي. هن مان ڳايو آهي 92 هن 97 ۾ ڳايو آهي. سڀ ڪنهن کي عزت مولا بخشي عابده هينئر راڳ جي راڻي آ بلڪل برابر پر ڪلام منهنجو پهريون چيل آهي اجي آ ته ڳالهه آهي ته سڀ صحيح آ معشوق علي ها سڀ صحيح آ آئون گلا ڪنهن جي نه ڪندو آهيان نه گلا جي ڳالهه ڪونهي توهان کي توهان کي معنيٰ سنڌ حڪومت جي طرفون هڪ دفعو چيڪ مليو يا ڪجهه توهان کي رقم ملي ان کان بعد ۾ توهان جي ڪا مالي سهائتا ٿي آ. سائين هاڻي هينئر آمريڪا مان مون کي 15 هزار مليا آهن جي مون کي ڪئناڊا مان 50 هزار مليا آهن مون کي ڪشمير مان 25 هزار مليا آهن مون کي هندستان مان 3000 مليا آهن. سنڌ سنڌ مون سنڌ جي ڳالهه ٿو ڪيان سنڌ. سنڌ جيڪو آهي سنڌ وارا سنڌ سموري سون آ. سنڌ سموري سون آ پيرن فقيرن جي سنڌڙي سونهاري. صوفين جي ڌرتي آ. نه مون کي ڀائيندا آهن منظور سکيڻي هجي يا جيڪي فنڪار آهن مون کي عزت ڪندا آهن. جيء جنهن کي چيم. جيء جنهن کي چيم جهڻڪ تنهن کان مليم چوٽ ڏاڍي رسيم پر ڪيم درگذر ڳالهه اها آهي استاد بخاري جا گيت آهن جي جي اڃا هڪڙو گيت آهي او ڀڳل دل ڪڏهن به سڄي ڪانه ٿيندي ها ڀڳل دل ڪڏهن به سڄي ڪانه ٿيندي جي جي ڳنڍبي تڏهن به اوڙي ڪانه ٿيندي اهو آهي مدوح جو ڪلام جوهي جو ۽ آئون ڳايو آهي مان ٿورو ٿورو چوندو ٿو وڃان. نه نه بلڪل سنڌ سموري توهان سان گڏ آ ۽ توهان پاڻ کي اڪيلو نه سمجهو. آئون ڪڏهن به اڪيلو نه صاحب سمجهيو آ ڇو جو توهان جهڙا آڪاش جهڙا معشوق جهڙا اچن ٿا پر ايترا ڪئين اچن ٿا مون تي سڀاڻي الائي ڪيترا ايندا پر توهان جي مهماني ڪونه ڪري سگهيس. نه نه ڪا ڳالهه ڪونهي توهان توهان اسان سان مليو اهو اسان لاء ڪافي آهي توهان سنڌ جو سرمايو آهيو توهان. مان سنڌ کي ائين چوان ٿو ته اچو ته محبتون پوکيون. چندر چيو آ، هي محبت جو آ گاڏو چندر ڪڏهن تون ٿو ڌڪين ڪڏهن مان تون ٿو ڌڪين ڪڏهن مان ٿو ڌڪيان. اچو ته محبتون محبتون پوکيون بس گنج سڀني کي سلام سنڌ سڄي کي سلام.